جمعا، خدا تنهنجو ٻيڙو غرق ڪري. اڙي ٺڳين مهل گڏائين ۽ موچڙن مهل بصر بادشاهه اڪيلو پيو ڪٽجي. يار بصر. ٺلهو بصر نه، بصر بادشاهه. ها ها بصر بادشاهه، هن دفعي ٺڳيء جو نئون آئيڊيو سوچيو اٿم. ابو، الله تنهنجي لڱن ۾ وائي سور وجهي، چئو آمين. آمين. الله ڪري تون انڌو ٿي مرين، چئو آمين. آمين. تنهنجي سامهون تنهنجي مڱيندي ٻئي سان پرڻجي وڃي، چئو آمين. آمين. دنيا سڄي توکي ٿوڪون هڻي، چئو آمين. يار تون مون کي هروڀرو پٽين ڇو پيو؟ مون کي پوليس کان پادر کارايا آهن، سي مون کي وسريا ڪونه. وري ٻڌئون به مون کي جمعي رات، چئون 10 روپيا ته ڏي، مون چيو ڇو؟ چئون جمعي رات لڳي پئي آهي، ٿاڻي تي اگربتيون ٿا ٻاريون. هن دفعي سڄي دنيا تي پنهنجو اثر گهٻ هوندو. ها. ابو، ڇو؟ هن دفعي پاڻ انسانن بدران جنن جا ٻچا ٿينداسين ڇا؟ هن دفعي تون علائقي جو نامي گرامي بدمعاش استاد سلو ڇوٽو ٿيندين ۽ آئون تنهنجو ڇاڙتو معنيٰ ساٿي هوندس. الله ڪري تون ٽرڪ ۾ لڳين، ٽرڪ ٽٽي پئي، ٽرڪ وارا توکي پادر هڻن، چئو آمين. اڙي تون وري پٽين ڇو پيو؟ ابو، پٽيان نه ته دعائون ڪريان، سدائين ٺڳين جا ڪم ٿو ڪرائين مون کان. اڙي ڪڏهن ڪو چڱائي جو ڪم ڏسيو اٿئي؟ يار بصر. ٺلهو بصر نه، بصر بادشاهه. ها بصر بادشاهه، تون رڳو ها ڪر. تو مون لاء سڱ ڳوليو اٿئي يا؟ اوهو بدمعاش، ڪوڙو بدمعاش ٿيڻ جي ها ڪر، پوء ڏس ته پاڻ تي ڪيئن ٿي نوٽن جي برسات ٿئي. ها. پئسن جو نالو نه وٺ. ٿو مون کي ڏندڻ پئجيو وڃي. خير ٺيڪ آهي ادا، اڄ کان آئون هن علائقي جو نامي گرامي بدمعاش استاد سلو سنگٽو آهيان. ٺيڪ آهي؟ ٺيڪ آهي. سيٺ صاحب اوهان سان ٻه بدمعاش ملڻا آهن. بدمعاش؟ ٺيڪ آهي موڪلي نظر. جي سائين. هوشيار، خبردار، بدمعاشي جي دنيا جو وڏو نالو. هزار بدمعاش مرن تڏهن اهڙو هڪڙو ٺهي. اچي ٿو نگاهه روبرو بدمعاشي جي دنيا جو بيتاب بادشاهه استاد سلو سانوٽو. ڪير آهي؟ دنيا جي بدنام هستي آهيان. دنيا ۾ موجود گهٽيا انسانن ۾ آخري داڻو آهيان. هتي اچڻ جو مقصد ٻڌاء. جتي سلو سئوٽو ويندو آهي، اتي نوٽن جا ڍير لڳي ويندا آهن. تون اڃا ماٺڪو بيٺو آهين سيٺ. تجوڙي جو منهن کول ۽ سئوٽو ٽيڪس ادا ڪر، نه ته سلو سئوٽو نالو آهي منهنجو. نانگ کان به وڌيڪ زهر منهنجي چڪ ۾ آهي. جنهن کي به مون چڪ وڌو آهي، ان کي 360 سوئيون لڳيون آهن، پر ڀتو ناهي، مري ويو آهي. استاد سلو سوڍو تمام خطرناڪ ماڻهو آهي، جلدي ڪر 10,000 روپيا کڻي آ. 10,000؟ شڪر ڪر هن 10,000 چيو، جيڪڏهن 10 لک چوي ها تون ته مري پوين ها. اڙي هوشياري وٺ نه ته. بس استاد بس، 10,000 روپيا کڻيو ٿو اچي. ڪيئن سيٺ؟ ها. پئسا کڻي ٻڌاء، پئسا کڻي ٻڌاء. جيئن تو ڀائين ڍاٻو. واهه ڙي بصر واهه. ٺلهو بصر نه، بصر بادشاهه. بصر بادشاهه؟ ڪير آهي بصر بادشاهه؟ منهنجي چاچي جي مامي جي ناني پڦي جو سئوٽ آهي. تنهنجو ڪم ڇڏائي پئسا نه ته پئسا ڇڏائي. 1000 رپيا. ياد رکجانء منهنجو نالو سلو سئوٽو آهي. ڇا آهي؟ سلو سوٽو. هليا برڙ پکي.